ابو، عید آندی پئی ہے، میکوں کپڑے نہیں گھن ݙیوݨے آ؟ میرا پتر، جیڑھے پراݨے لاتھے ہن، انہاں تے گزارا کرو۔ یکا میں پراݨے پاواں، ہر عید تے میݙے اوہے ݙو جوڑے گرمیاں دے، ݙو سردیاں دے آ۔ کیا آہدی ٻیٹھی ہیں؟ توں چپ کر ٻہہ، تیݙے نال کائنی الیندی ٻیٹھی۔ کیا آکھیے سی ابا؟ ابا جی، عید واسطے جوڑا کپڑے دا گھنا ݙیو۔ میݙے کپڑے ہن کائنا، اے سروں اتنا آ ڳئے وݙے۔ اچھا، سارے پراݨے کپڑے استعمال کرو، جیویں ٹائم آندا پئے اوویں پا کرو۔ میکوں کپڑے گھن ݙیویں، میں شوٹنگ تے ونڄݨے۔ اچھا، تیݙا آئی کریسوں۔ ہاں، میکوں کپڑے گھن ݙے، میں نہ تے نہیں بچدا، میں ہیرو بݨدا والا ابا، میݙی محنت ضائع ہو ویسی۔ ایہو تیݙے عمل توں کݙاں نہ ہیرو بݨسیں۔ کیوں نہ بݨساں؟ تیݙی پٹ پلو تے میں کھادی ویندی ہے۔ ابو، میکوں اپݨا گھن ݙیو عید تے، ساریاں شمو ماسی نی، ماسی شمو دے تریہے دھیریں جی سوہݨے ودھائے جوڑے گھن آن 18، 1800 روپے والے۔ میکوں ہک دفعہ ہیرو بݨݨ ݙے، پچھے ݙیکھیں، کپڑے کیا فراک توں گھنوا ݙیساں سارے۔ میں نہیں گھندی فراک، میکوں عید دا جوڑا گھن ݙیو، نہیں تے میں ٻیا سویرے روزہ کائنا رکھیساں۔ روزہ رکھݨے، روزہ نہیں چکاوݨے۔ روزے نہیں چکاوݨے، روزے نہیں چکاوݨے، اللہ تے بھروسہ کرݨے، انشاءاللہ اللہ تعالیٰ ݙے ݙیسی، عید تاں آوے، عید کوں دیر ہے۔ ابو، عید کوں 10 ݙینہوار ساریاں راہندیاں پئین۔ اچھا، اللہ میاں۔ تیݙے بھرا دے پچھوں کتنا چھوہریں اوکھیاں ہن۔ پتہ نہیں تیکوں کوئی کیوں نہیں گھندا، کݙاں دی ٻیٹھی تھئی۔ ابا ݙیکھ، ہر ویلے میکوں ہکو طعنے مریندے۔ طعنے نہ مارے کر، جوان بھیݨ دے سامݨے میں نہیں تھیندا۔ اے بھرا جو ہووے میرا ٹھیک آ۔ میں وینا پیا۔ ونڄ، ونڄ، ونڄ۔ ابا ݙیکھ میݙی کیا غلطی ہے، ہݨ رشتے آندن، او پرلے پیسے منگدن، جہیز منگدن، میݙا تے کوئی قصور کائنی۔ نہ ابا نہ۔ اچھا، اللہ بہتری کریسی، اللہ بہتری کریسی، اپݨے حبیب پاک دا صدقہ۔ میکوں اگر ایہو روز دے میکوں فیکے بھرا طعنے ݙے تے میں خودکشی چا کریساں۔ نہ، اللہ نہ کرے میݙی دھی، اللہ نہ کرے میݙی دھی، اللہ نہ کرے تیکوں کجھ تھیوے۔ روز میکوں آہدے تیݙا رشتہ کوئی نہیں گھندا، تیݙا رشتہ کوئی نہیں گھندا، میرا کیا قصور ہے؟ اچھا، اللہ سبب بݨیسی، اللہ سبب بݨیسی، پریشان نہ تھی، پریشان نہ تھی، میں جیندا ٻیٹھاں، اللہ دے حکم نال اللہ مہربانی کریسی، اللہ کوئی چنڳا رشتہ ݙے ݙیسی، اپݨے حبیب پاک دا صدقہ، پریشان نہیں۔ غریب آدمی دا کوئی رشتہ وی نہیں گھندا۔ ہݨ ٻڈھڑے آدمی ہوں، نوجوان ہے چھوہر، او کم نہیں کریندا، اوکوں ڈرامے دا شوق ہے، او ڈرامے ودے تھیا، دھی جوان ہے، غریب آدمی ہاں، نہ میݙے کولوں اتنا خرچہ ہے، ہݨ میں کیا کراں؟ اللہ کوئی چنڳا سبب بݨا، میݙا مالک آ، کوئی چنڳا سبب بݨا۔ روز دے طعنے سݨ سݨ کے میں تنگ تھی آئی ہاں۔ میݙا اللہ، میݙا پروردگارا، میݙا یا تاں نصیب اچھا کر یا میکوں سنبھال گھن۔ میں اپݨے پیو واسطے ٹینشن ہاں، میں اپݨے بھرا واسطے ٹینشن ہاں۔ سوچ سوچ کے او پریشان ہن کہ ساݙے گھر اے دھی پیدا کیوں تھئی ہے؟ کیا غریب دے گھر اچ پیدا تھیوݨ ہک بیٹی واسطے جرم تھی ویندے؟ کیا غریب کوں کوئی حق 45، ݙیکھاں، اے ݙیکھاں، ڳاٹا ہی ہلدے، ہاں، اے ݙیکھ۔ تساں آ جو مرے، تساں آ جو مرے، نہ نظردا نہیں۔ کیا نظردے تہاکوں؟ ادا ساری بے عزتی کرے۔ ادا بندہ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ابا بندہ ٹھیک ہے، رشتہ نہ ونڄݨا، ٻئے رشتے والے آوݨے ہی نہیں، ساݙی بھیݨ ٻڈھڑی تھی ونڄݨی ہے۔ اچھا، اللہ خیر کریسی۔ ہاں۔ تساں میں نال آؤ، اینکوں چھوڑو، تساں میں نال آؤ۔ جی، جی۔ ہاں۔ اللہ مہربانی کرے، اللہ دے حکم نال۔ توں ہی بندہ بݨ، ایݙے نہ ݙیکھ۔ ہݨ ٹھیک ہے۔ جی، جی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ رشتہ ݙکھالوں؟ ہاں، ہاں، رشتہ ݙکھلیسو، ٻیا ایویں۔ میں سݙی آواں دھی کوں۔ ہاں، سݙی آ۔ ہاں ادا۔ رشتے والے ٻیٹھے نے، رشتے والے۔ کیندے رشتے والے؟ تیݙے رشتے والے، ٻیا کیندے رشتے والے؟ میں تے نہیں پرنیندا ہالے، آہدی پئی ہئی۔ آئے روز میݙا ایہو تماشا بݨویندو، آئے روز میݙا تماشا بݨویندو۔ جیڑھا بندہ آندے۔ ٻہہ تھی، ٻہہ تھی۔ آواز انہیں نہ ونڄے۔ ݙس۔ آئے روز میں کہ میݙا تماشا بݨویندو، رشتہ پرلے گھندے نہیں، ݙیکھ نال ویندن، میکوں اتنا سامان منگدن، سامان دے پیسے تہاݙے کنے کائنی۔ اے سامان نہیں منگدے، نہیں منگدے۔ توں جے تیݙی شادی نہیں تھیندی، میں رل ونڄݨے، میں ہیرو نہیں بݨنا، ابے میکوں پیسے نہیں ݙیندا۔ میں تیکوں ٻدھی ٻیٹھی ہاں، توں ہیرو نہیں وی بݨنا۔ تیݙے ساڑ کولوں خودکشی کریساں میں۔ اے تیکوں میں آہدا پیاں جو رشتے والا ہے، ݙیکھ، آخری رشتہ ہے، ولا نہ ملسے، کینجھا سوہݨا جوان ہے، ڳبھرو جوان ہے۔ سوہݨا ہے۔ ایویں جیلے توں ݙیکھسیں، توں بس کینجھا ہے، سلمان خان آلی کار؟ سلمان خان آ، تیݙا بھرا ہے۔ احسن خان، احسن خان آلی کار۔ ہاں، اوویں ہی وی، اوویں۔ جل، جل، تسی۔ سوہݨا ہے، تیرے بوچھݨ چاہیے، چنڳا ایں نال لمبا نہیں۔ لکی جوڑ خطرہ۔ ٹھیک ہے؟ ہاں، ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ ٹھیک۔ کم سم ٹھیک ہے، گزران ٹھیک ہے؟ شکر ہے، خدا دی رحمت ہے۔ پڑھیا ہویا چوکھا ہی ہے۔ میں خدا ان پڑھ ہاں۔ توں وی ان پڑھ ہی۔ جی، جی۔ تے اوئے، اوئے، اوئے۔ پاگل تھیا ودے کیا؟ اوئے پاگل ہے، کیا بلا ہے؟ شیشہ والا بنوایا سی، پتہ نہیں۔ اوئے پاگل ہے، چنڳا بھلا بندہ، پڑھیا لکھیا، پاگل ہے۔ چنڳا بھلا، چنڳا بھلا ہے، پاگل نہیں، پڑھیا لکھیا ہے۔ اچھا، پڑھیا لکھیا ہے؟ ہاں، پڑھیا لکھیا بندہ ہے، سرکاری نوکری دا مالک ہے۔ میݙے وال خراب کرݨا سچے نے۔ اللہ دا بندہ، چنڳی بھلی پوسٹ ہے۔ ہاں۔ اوئے۔ بس رشتہ ݙے کیتے وے۔ آ توں اندر اندر۔ تیری سرکاری نوکری بھی ہے، کیا ہے؟ اوئے، اوئے، کھڑ۔ اوئے، بھائی، اوئے۔ جھلوا ڳیا نا۔ پاگل۔ گھر دے چنڳا بھلا بندہ ہے، ہاں۔ سرکاری نوکری دا مالک ہے۔ میکوں نہیں لڳدا۔ نہ، نہ، چنڳا بھلا بندہ ہے، سرکاری نوکری دا مالک ہے، وݙی، وݙی سیٹ ہے، ہاں۔ میکوں پاگل نہیں لڳدا۔ نہ، نہ، اے اللہ دا بندہ 50,000 تنخواہ ݙیندے، روز تے ٻہاریاں ݙیندے، سرکاری نوکری دا مالک ہے، ہاں۔ ایکوں ہک مولوی ہے، مولوی کنے کو پڑھاؤں، میکوں لڳدا کہ ٹھیک ہے۔ نہ، نہ، کسے کنے ٹھیک ٹھاک ہے۔ میں وہی دم ضرور دا، آپ ہی پکڑا ہاں، سوکا میکوں ہے کائنا۔ نہ، نہ، چنڳا بھلا ہے، پاگل کائنی، کسے کائنی۔ ابا ٹھیک ہے، توں کسے نہ کر، توں سوٹا نہ ݙکھال، ٻیا رشتہ نہ ولسی ولا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جوان توں خوش ہے؟ خوش ہے؟ تو لکھاں دی ڈیمانڈ، چھوٹی جی ڈیمانڈ، تھوڑی جی۔ ہاں، 10، 10۔ ہونڈا ہووے، ہونڈا 125 ہونڈا۔ ہاں۔ نہ، نہ، ہونڈا نہ ہووے، کار ہووے، کار، کار۔ کار ہووے، کار، کار ہووے، کار ہووے، دھی چاہیے وزارت۔ یار، میں تے غریب آدمی ہاں، میں تے سائیکل نہیں گھنا ݙے سڳدا۔ میں غریب آدمی ہاں، میݙے کولوں کشے کائنی، جہیز میں تے کشے کائنی۔ کار ہووے بس، میݙی ایہا ڈیمانڈ ہے، تھوڑی جی غریبی، میں آخری ڈیمانڈ ہے، کار ہووے بس۔ نہ۔ او کیا تھی ڳئے؟ او بے ہوش ہے۔ اے کیا تھی ڳئے؟ او، میں ویلا پیاں۔ اے بے ہوش تھی ڳئے۔ کتھے ڳئے؟ ابا! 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 اٹھی او ول ڳئے۔ اے نہیں پر بنے ݙیݨا۔ تیکوں میں ݙساں۔ جی ہاں۔ خوش تھئی پیو تے چھوڑے۔ میکوں ہیرو نہیں بݨاوݨے۔ اے اللہ دا بندہ، دھی، میں آپ پریشان ہاں، ٻڈھڑا آدمی ہاں، نہ میݙے کولوں پیسے ہن، اڳے جوان دھی میݙے در تے ٻیٹھی ہے تھئی، اݙو توں کم نیویں کریندا، ہیرو بݨدا، کتھوں دا ہیرو بݨدیں توں؟ برباد تھی ڳئے ہیں۔ واسطے کیا تھی ڳیا؟ کݙہیں توں خوشخبری آندی ہئی؟ خوشخبری میں آنا یا توں؟ او ول ڳن رشتے والا، اتنا ڈیمانڈاں منگیاں نے، اساں بے ہوش تھی ڳئے ہیں۔ میݙا کیا قصور ہے پچھے آ؟ تیݙا کیا قصور ہے؟ تیݙے سر ہے پتہ نہیں کیا ہے ساکوں۔ میں منحوس ہاں، میں کالی زبان والی ہاں۔ میݙا رشتہ نہیں تھیندا، سارے میکوں ستیندے وے ہو۔ سدھراݨے نہیں میݙے نہیں توں ساکوں۔ میں مر ونڄاں؟ ہاں، مر ونڄ، میکوں ہیروئن نہیں بݨاݨ دی، میں ایویں چی ویندا پوری زندگی شیشہ کنگھی۔ برباد کرویندی توں۔ میݙا کیا قصور ہے؟ میݙا ایہو قصور ہے جو میں غریب دے گھر پیدا تھئی ہاں۔ ابا اتھاں جو روندا پئے۔ شیشہ کنگھی نہیں چاوݨا اڄ کیا گرا، میں ویندا پیا ہی۔ مر تے بھاویں جی، میݙا واسطہ کائنی۔ میݙا ایہو قصور ہے، میں غریب دے گھر پیدا تھئی ہاں۔ میں اللہ سئیاں غریب دے گھر دھی نہ ݙے۔ میں بھرا دے واسطے پریشانی دا باعث ہاں، میں پیو دے واسطے پریشانی دا باعث ہاں۔ اللہ سئیاں میکوں سنبھال گھن، میں میرا پروردگارا۔ میں ابے کولوں ونڄ پچھدی ہاں، میں پچھدی ہاں، ابا آکھسی نا، ملی میں تیرے کولوں تنگ ہاں، میں مر ویساں۔ میں تنگ ہاں تیرے کولوں، میں تنگ ہاں تیرے کولوں، سارا جی چھوڑ ونڄ، میں آپ ٻڈھڑا آدمی ہاں، پریشان ہاں، نہ میرے کولوں خرچہ ہے، نہ پیسے ہن۔ او نامراد ہے، او کم نہیں کریندا، او ناکارہ ہے، او ہیرو ودا بݨدے، میں کیا کراں؟ میں نہ آکھی توں، اینا نہ آکھی۔ ایکوں کڈھ ہی تو کہیں طرح کڈھ۔ میݙے کیتے مر ونڄے، اے وی میݙے کیتے مر ونڄے، میݙے کیتے مر ونڄے، نکل ونڄے میݙے گھروں۔ مرسی جی چھٹسی۔ میݙے کیتے مر ونڄے۔ اوئے، اے تاں پھانسی کھادی کھڑی ہے ابا۔ پھانسی کھادی کھڑی ہے۔ اوئے۔ پھانسی کیا کھادی ہے؟ جھلی۔ پھانسی کیا کھادی ہے، میں مرے ہاں۔ پھانسی کیا کھادی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہوں آر جے مہوش اور آپ سب دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل میرے اپنے ہی نام سے۔ آج ہم نے آپ کی خدمت میں ایک سبق آموز خاکہ پیش کیا ہے۔ اگر آپ کو جو ہے نا اس میں کوئی غلطی نظر آئے تو ہمیں معاف کیجیے گا۔ ہم نے ایک جہیز جیسی لعنت کو ختم کرنے کے لیے ایک چھوٹا سا کلپ آپ کی خدمت میں پیش کیا ہے۔ ہمارا اور کوئی بھی مقصد نہیں تھا۔ ہمیں دیجیے اجازت، اللہ نگہبان۔